السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک افسوسناک ویڈیو دے نال دوستو۔ جی دوستو، جیڑھا اے اساں سوشل میڈیا استعمال کریندے ہیں، اگر اس دا مثبت استعمال کروں تاں اس دے فائدے ہن، اگر اس دا منفی استعمال کروں تاں اس دے نقصان ٻہوں زیادہ ہن۔ خاص طور تے اے جیڑھی ساݙے پاکستان دے وچ ٹک ٹاک ہے، اے فحاشی پھیلاوݨ دا ٻہوں وݙا ذریعہ اس ٹائم بݨ چکا ہے۔ اکثر ساݙیاں وسیب دیاں خواتین، ساݙیاں بھیݨیں، ساݙیاں بیٹیاں، انہاں کوں وی شوق ہے کہ اساں وی ٹک ٹاک they اتے اوں وائرل تھیوں تے کوئی انکم the ذریعہ بݨ ویسی۔ تے ایویں جیڑھا ہے، میں پہلے وی ہک ویڈیو بݨائی ہئی، ساݙے نور پور تھل دے وچ ہک لڑکی کوں اوندے کزن قتل کر ݙتا ہئی غیرت دے ناں تے۔ تے ایویں ہی اڄ ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ ساݙا علاقہ جیڑھا ہے جام پور، جام پور دا علاقہ ہے داجل۔ داجل دی ہک وستی دے وچ جیڑھا نا ہک ٹک ٹاک بݨیندی ہئی لڑکی، جیندا ناں ہے خدیجہ۔ او سویرے اپݨے گھر دے وچ مردہ پائی ڳئی ہے۔ اے جیڑھی خدیجہ ہئی، اس دے والد دا ناں ہے محمد فاروق، اس دی والدہ دا ناں ہے تسلیم مائی۔ کجھ دوست ݙسیندے پئے ہن کہ فاروق جیڑھا ہئی، اس اپݨی بیوی جیڑھی تسلیم مائی ہئی، اس کوں طلاق ݙے چھوڑی ہئی۔ اے وت اپݨی والدہ دے کول رہندی ہئی۔ تے صاف ظاہر ہے وت جیڑھیاں اے ساݙیاں بیٹیاں، بھیݨیں جیڑھیاں اے ٹک ٹاک they اتے آندیاں ہن، سوشل میڈیا دے اتے آندیاں ہن، تاں انہاں دے گھر آلاں واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ جیڑھلے اے گھر توں ٻاہر نکلدن، لوگ آوازیں کسیندن۔ اور ساݙا اسلام وی اے چیز آہدا کہ عورت دی آواز گھر توں ٻاہر ہی نہ ونڄے۔ تاں اے جیڑھا ہݨ ذریعہ بݨ ڳئے سوشل میڈیا تے ٹک ٹاک والا، نہایت ہی غلط ٹرینڈ چلا ودا ہے۔ تاں صاف ظاہر ہے، اس دا ہک چاچا ہے محبوب، سݨدے پئے ہیں کہ خدیجہ دا کزن وی ہئی، جنہاں دے اتے قتل دا الزام ہے۔ تے بہرحال تسلیم مائی جیڑھی ایف I R درج کروائی ہے ایندی والدہ، او اوندے چاچے محبوب دے اتے جیڑھا ہے کروائی ہے کہ اس میری بیٹی کوں مارا ہے۔ او میونسپل پارک دے نال جیڑھا ہے نا، تاں انہاں ہک ایندی والدہ مکان کرائے تے گھدا ہویا ہئی۔ اے اتھاں کرائے دے مکان دے وچ رہندے ہن۔ تے راتی گھر دے وچ کوئی کونی ہئی، اکیلی ہئی لڑکی۔ تے اس کوں کہیں چھریاں دے وار دے نال قتل کیتا ہے۔ پولیس موقع تے پہنچی ہے، تفتیش تھیندی پئی ہے۔ اس دی والدہ ایف I R کروائی ہے، ایندے چاچے محبوب دے اتے، الزام اوندے اتے ہے۔ ہݨ اللہ پاک بہتر ڄاݨدا ہے کہ اس کوں اس مارا ہے یا کہیں ٻئے مارا ہے، کیونکہ تحقیق تاں تھیوݨی ہے۔ ہݨ اس لڑکی جیڑھی خدیجہ ناں دی لڑکی جیڑھی قتل تھئی ہے، ایندی شادی 2 سال پہلے ہک لڑکا ہے شعیب ببر، اوندے نال ایندی شادی تھئی ہئی، لیکن اوندے نال وی اے نباہ نہیں کر سڳی، اپݨے شوہر دے نال وی اے زندگی نہیں گزار سڳی۔ ہݨ نہیں پتہ کہ او سابق شوہر دے وچ ہتھ ہے، او انوالو ہے یا جیڑھا ہے اودا چاچا ہے۔ بہرحال جو کجھ وی ہے، ہک انسانی جان جیڑھا ہے نا چلی ڳئی ہے، ہک انسانی جان دا نقصان تاں تھیا نا۔ اے سوشل میڈیا مزید کتنیاں جاناں گھنسے؟ اے ٹک ٹاک دے اتے جیڑھا اے سارے وسیب دے نوجوان ہن، اے جیڑھے ہک ٻئے کوں پنگے پوزے ݙیندے ٻیٹھن، اے وی تاں نہایت غلط ہے نا۔ اے ہک ذریعہ بݨ ڳئے دھمکیاں ݙیوݨ دا، اپݨے آپ کوں وائرل کرݨ دا۔ جیڑھا کہ نہایت ہی غلط ٹرینڈ چل ڳئی ہے ساݙے کولے۔ تاں اے ساریاں خواتین کوں وی سوچݨا چاہیدا ہے کہ جیڑھے مرد ہن، انہاں ٻاہر نکلݨا ہے، انہاں معاشرے دے وچ وی رہوݨا ہے، انہاں کم کار وی کرݨا ہے۔ تاں ساݙا جیڑھا معاشرہ ہے، او اس چیز کوں برداشت نہیں کریندا۔ خاص طور تے جیڑھے اساں دیہی علاقے دے لوگ ہیں، ساݙے واسطے بڑا مسئلہ بݨدا ہے کہ ساݙیاں خواتین سوشل میڈیا دے اتے آون، ساکوں لوگ کس نظراں نال ݙیکھسی؟ ساکوں لوگ جیڑھا ہے نا، جیڑھی نظراں نال ݙیکھسی، او ساکوں پتہ ہے۔ ساݙے لوگ سوچیندے ہن کہ یار، اے بندے جیڑھا ہے نا، انہاں دی وچ غیرت ہی کونی، اے اپݨی گھر والیاں کوں نہیں سنبھال سڳدے، اے اپݨی گھر والیاں کوں اتنا نہیں پابند کر سڳدے کہ پردے دے وچ ٻہو، ٹک ٹاک دے اتے نہ آؤ۔ سو مسئلے مسائل ہوندن انسان کوں، تاں ساݙیاں بھیݨیں کوں سوچݨا چاہیدا ہے، انہاں خواتین کوں سوچݨا چاہیدا ہے کہ مہربانی کر کے اے ٹک ٹاک the plate farm چھوڑ ݙیو۔ اور ساݙی گورنمنٹ کوں اس چیز تے ایکشن گھنݨا چاہیدا ہے کہ اے ٹک ٹاک جتنی تباہی پاکستان دے وچ پھیلائی ہے، کہیں سوشل میڈیا پلیٹ فارم نہیں پھیلائی۔ یقین کرو بھئی، اے ساݙے علاقے، ساکوں تے 25 کلومیٹر دور ہے خانسر، اتھاں بھی ہک ڈاکٹر زہرا ہے، اس جیڑھا ٹک ٹاک دے اتے گند پھیلائے، اتنا گند پھیلائے اس کہ حالانکہ ساݙے کولوں 25 کلومیٹر دور ہے، لیکن کجھ دوست ساݙے کول پچھدن کہ یار، تہاݙے علاقے دی فلاں لڑکی جیڑھا نے گند گھولی کھڑوتی، آکھ کجھ نہیں وے سڳدے۔ میکوں اس ݙیہاڑ ساݙے ہک ٻہوں ہی پیارے دوست ہن جامپور دے، ممتاز طارق صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، میݙے استاد وی ہن تے بہترین دوست وی ہن۔ یقین کرو، اس ݙیہاڑ انہاں وی میکوں اے میسج کیتا ہے کہ یار، تہاݙے علاقے دی اے لڑکی اے سوشل میڈیا دے اتے جیڑھا گند پھیلائی کھڑوتی ہے، تساں ایکوں روک نہیں وے سڳدے؟ تے میݙے کول اوندا جواب کونی۔ ہک تاں اے ٻچے ساکوں ذلیل کیتی کھڑوتن، اے ٻاہروں جناب عالی او طوطیاں گھن کے تے اے جیڑھے آواز تساں سݨدے پئے وے طوطیاں دے، ہݨ معصوم ٻچے نے، انہاں کوں بندہ آکھ وی کجھ نہیں سڳدا۔ اے میں تریجھی دفعہ جیڑھا نا ویڈیو بݨیندا پیاں تے ٻالاں کوں منت سماجت کیتی ہے کہ مہربانی کرو کہ 5، 10 منٹ جیڑھا نا بھئی اے اپݨے طوطیاں نہ وڄاؤ، لیکن او ٻچے جتنا انہاں کوں منع کریسوں تاں او زیادہ تھیسن۔ تاں ݙو دفعہ میں اڳے ویڈیو دی کوشش کیتی ہے انہاں طوطیاں دی وجہ کول، لیکن وت وی او باز نہیں آئے۔ میں آکھیا شام تھیندی پئی ہے، بہرحال ویڈیو تاں میں آکھیا ہݨ بݨا چھوڑوں۔ تے ویڈیو بݨائی ہے دوستو، تے نہایت افسوسناک واقعہ۔ ساݙی گورنمنٹ کول گزارش ہے کہ ٹک ٹاک دے اتے پابندی لاؤ۔ جی دوستو، اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ مرݨ والی تاں مر ڳئی، اللہ دے حضور پیش تھی ڳئی۔ جیڑھے اس دے اعمال نامے اللہ پاک ڄاݨے تے او ڄاݨے۔ اساں کون ہوندے ہیں کہیں دے کردار دے اتے ڳالھ کرݨ والے؟ تے اے ہݨ اللہ پاک دا معاملہ ہے تے اس دا معاملہ ہے۔ او اللہ دے حضور پیش تھی ڳئے۔ اللہ پاک اوکوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔